حضرت بلال رضی اللہ تعالی عنہ آو صحیح حدیث مبارک اندر چھو ایک دو آو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنگس خدمت اندر مگر چشمن اندر اوش ہے قشر پر گو ودن ودن آو حضرت بلال رضی اللہ تعالی فرمو ہی اسم آیو بکی کا اے میانی آرا اے بلال رضی اللہ عنہ سکیائی ودن دون موج حضشم بے ہدایت یا رسول اللہ موج حضشم بے ہدایت ماجن حضشم نے ہدایت وش اولاد صدب گیہ زا اگر ایسے مول دین نش دور اومد یا توحید نش دور یا تم سندس علم اسنا اندر نا اومد یا توحید تم اسنا ونن اومد صدب گیہ زا اللہ تعالیٰ سندس دربار اسندر پت خور اس اوش پنن اہل خانہان پنن اولادن پنن رشتدارن ہند ہدایت خطر ودائی زا ایسے تیج لڑائی کرنی مالس نالس تھا تو سنو نبر چھو مشرک تیا دوبنس میں نہ چھن ماجی ہدایت یا رسول اللہ ونے زو سہلی تم چھن ہدایت سرس نہ مان مگر عزاز کرتم گستہ کی عزاز کرتم تہند ذات مبارک اس خاطر غلط زبان استعمال وش صحابی اس کیا چھ گھر کہ چلے اس نو ونیا ودن ودن در خدمت محمد رسول اللہ عزاز درائے تم سن زبان نازیبا الفاظ تہند شان اقدس خلاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یور چھ کائنات پیغمبر رسول اکرم صلی اللہ علیہ وسلم صبرک مجسمہ صبرک مجسمہ اللہ تعالیٰ رچن بے ادبی نہ اللہ تعالیٰ رچن تیزر نہ دپن چھس گوبرا ون کیا چھ یسن وچ کیا چھ پیغمبر مان ات پٹ ربن ماننک مطالبہ کوروی ات پٹ صحابہ یہ پیغمبر مون یل اس ات پٹ یہ پیغمبر مان ہون ضرور چاونا اس پگہ پن دشت مبارک حوض کوثر تریش محمد رسول اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ ون رسول اکرم صلی اللہ علیہ وسلم میانی ماجہ کر ہدایت کیازی ہدایت کرن واجن ذات چھ ذات پاک حضرت اللہ حضرت بلال رضی اللہ عنہ وسمنن ون کیا چھ یسن فرمون فد اللہ ان یهدی ای میانی رس ای میانی پیغمبر صلی اللہ علیہ وسلم بس چھ سنن میانی ماجہ ہند ہدایت خطر کرتو دعا پیش پروردگار میانی ماجہ ہند خطر کرتو دعا کیازی تہندس دعا ہس اجابت تھم ذات ذل جلال حضرت اللہ یہ گو پیغمبر مان اس پیغمبر سند شانس اندر مبالغہ آرائی کرن پت پنس پانس یہ احساس دون کہ اس محبت کرن رسول اکرم صلی اللہ علیہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعدما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وقال الله تعالى لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم أصلح شباب المسلمين اللهم أصلح نساء المسلمين اللهم اشفنا واشف أمراض السائلين
اللهم اشفنا واشف أمراض الحاذرين الغائبين. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. شو رهبر مؤمنا والله كتاب الله رسول الله صلى الله عليه وسلم. شو رهبر مؤمنا والله كتاب الله رسول الله يمتراون شتم قمرا كتاب الله رسول الله. يمتراون شتم قمرا كتاب الله رسول الله. شكران حكم فرماوان طريقة مصطفى هاوان. شكران حكم فرماوان طريقة مصطفى هاوان. کرن کیا کیا پرن کیا کیا کتاب اللہ رسول اللہ. یم تراون چتم گمرا کتاب اللہ رسول اللہ صلى الله عليه وسلم. سري حمد سنة سري تعريف تمام قسمج بزرگی تبرتری الله رب العالمين سند ذات مباركه سزاوار يس رب كائنات يم كائنات پالنهار سون رزق رسا سون مشکل کشا سون حاجت روا سون فریاد رس يم رب كائناتن اس یت کائناتس اندر انسانی شکل و صورتس اندر پود کریت مسلمانن ہندن صفن اندر شامل فرموی. حمد و سنہ پت ایسن بیش بہا درود و سلام تمام جمی انبیائی کرام علیہم الصلاة والسلام پر بالعموم بالخصوص یمیم امتک رہبر و رہنما حادی اعظم مبلغ اعظم رحمتا للعالمین صاحب معراج صاحب کوثر شافی محشر خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. ام رب کائناتا یت کائنات اس خاطر پن طرف آخری نبی تا آخری رسول بنویت مبعوث فرموی. ماہ ربی الاول چھو چلن اور ماہ ربی الاولی چھو سو اسلامی کلندر اعتبار سوریہ یت ریتس اندر عرش مجید رب کائنات یت کائنات اندر تولد فرموئے رسول اکرم صلی اللہ علیہ وسلم.
سیرت طیبہ حکم تعالیٰ اشتہ میانی خود بغور انشاءاللہ مکہ مکرم حکس سرزمین یت سرزمین اس اندر سیرت نگارن ہندی لکھنے اعتبار کس گناہ اوسن یس گناہ نتت سرزمین اس اندر گسن اوس شرک باللہ یس کھلم کھلہ گسن بلکہ ایس قابۃ اللہ اس اندر یو تم قوم کیو لوکو 360 بت تھمت نصب کرت میں چھ تے آز ونن یمن مختصر منٹن پیغام ربی الاول کیا چھ یت امتس یم ربی الاولن کس پیغام چھ دتمت کائناتس بصورت محمد رسول اللہ شاگردان الفاظن اندر خانے کعب سیوت اندر 360 بت یمن باقاعد حاجات اس منگنے یوان یمن باقاعد نظر نیازو چڑھاونے یوان یمن لوخ یاری منگن اولاد منگن یاوری منگن روزگار منگن مدد منگن علماء کرام چھ لکھن کس گناہ نہ یس گناہ نہ تس سر زمین اس اندر گسن اوس یتیمن منڈن مسکینن سیتھ ظلم زیادتی اگر ایک قبیل شخص پنس اونٹس یا پنس گڑس بی قبیل کے شخصس برو تریش چاونائی ہے یوت تم جاہلان صفت انسان تم ات معمولی مسلس پہ وری وادن ہز لڑائی کر قتل غارت گری اس گسن معصوم کوڑ آس زندہ درگور کرنے مکہ مکرم تم سرزمین تم حالات یل وی کائناتس اندر تولد و سپدن محمد رسول اللہ شراب کو دور دورا سری گناہ یمن گناہن ہن تصور کائناتس اندر فرماون کس گناہن یس گناہن تس سرزمین اس اندر تم سرزمین ایک روزن وی لکھ اس انجام دیو اچوانن مولانا حالی رحمت اللہ علیہ دبن کہیں تھا گوڑا بڑھانے پہ جھگڑا کہیں تھا پانی پلانے پہ جھگڑا یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی روز چلتی تھی تلوار ان میں اونٹ یا گڑ اکس قبیلس برو تریش چاونس پہ وری وادن ہز لڑائی کرن پتہ کیا فرمان دبن اتر کر ہرا سے سوئے کو مایا اور ایک نسخے کیمیا ساتھ لایا مگر یل مہربان سپود رب العالمین کائنات یل اللہ تعالی ہس ترس آو کائناتس کائنات کین انسانن پہ کائنات کی مشکلات تو بد امنی ہند حالات وچھت قرآن مقدس چھ ونن ساری کھت بد امنی گئی شلک اس گسن اچھ عرفی طور پن کم عقل تو محدود علم اعتبار بد امنی ونمت بدل چیز اس فرماون بد امنی اس تت معاشرس اندر کیاز اللہ تعالی سند الوہیت ربوبیت تصور اس لکن درامت تم اس اکس رب العالمین اس پن عبادات ہند حقدار پن دعا ہند بوزن طاقتور سمجھن ول سمجھن مگر اللہ رب العالمین مبعوث کر کائنات اندر محمد رسول اللہ بے شمار نعمت اللہ تعالیٰ دسمت مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم سز واحد نعمت یت پہ اللہ تعالیٰ فرمو لقد من اللہ علی المؤمنین کائنات کے مومنو مسلمانو اکس رب العالمین اس منگن والو جکن والو اللہ تعالیٰ چھو احسان جتل اتواز پڑھن قرآن مقدس اندر آیت کریم نزل فرماون لقد من اللہ علی المؤمنین بتحقیق اور مومنن مسلمانن موحدن پٹھ احسان رب العالمین احسان کمرن کرنے اذ بعث فیہم رسولا یل تمنی اندر از نسل بشر از نسل انسان تمنی اندر پنن رسول پنن پیغمبر مبعوث کرن محمد رسول اللہ بشر ونن چھن اللہ تعالی رشن رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند ذات مبارکہ سے بے ادبی کیں یہ فرمو قرآن مقدسن اللہ تعالی فرمون قل فرمایو پنس امتس میانن بندن یا رسول اللہ
انما انا بشر مثلكم يعني امتيو مينس نام مبارك هس پات مبر درود سوزن والو انما انا بشر مثلكم باشو استهي بشر انسان ميچ عيال ميچ خاندارني ميچ شوئي ميچ زينون خرچاون غريلو معاملات رشتہ داری همسايگي ميچ يم ساري معاملات مگر اس ونو نہ گس اللہ تعالی رشن گستاخی اسی ہو بشر بلکہ ونو اس بشرو اندر تمام کائنات کے انسان اندر سید البشر محمد رسول اللہ اللہ تعالی فرمان دبن مے کر مومنن احسان یشو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند سوزنس اللہ رب العالمین فرمان کائنات کے انسانو مے کر مے احسان مے تو مے منت کہ میں کر توہی اندر مبعوث محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو صحیح حدیث مبارک صحیح الجامعہ اندر انمت شیخ البانی رحمت اللہ علیہ دیون صحیح قرار فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو انا دعوت ابراہیم انا دعوت ابراہیم باسا چیسو حضرت ابراہیم علیہ السلام سن دعا كيف تو ایسے معلوم تو ایسے پنن خطیبن وائزن نش پنن مبلغن نش بوزمت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یل کعبۃ اللہ تعمیر کور ام پت منتم دعا اخ دعا مون پنس خانہ کعبہ اس متعلق زن بنون پنو اتو سوچ اسس پنن فرزند لخت جگر حضرت اسماعیل علیہ الصلوۃ دعا کیا مونگن دعا مونگن ربنا تقبل منا انك انت السميع العليم يوس اخ دعا مگر دیت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انا دعوت ابراہیم وکان آخر من بشر بی عیس ابن مریم بس اشتو حضرت ابراہیم علیہ السلام سن دعا اور ساروی خود آخر از دسو میانی ینج میانی آمدج بشارت حضرت عیسیٰ علیہ السلام دعا کیا کر حضرت ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام سن دعا شروع بالعالمین انمت قرآن مقدس سندر دعا کیا ہو یہ قرآن کرن نزل یعنی امت کس پیغمبر محمد رسول اللہ یلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیت کریمہ نزل آئیس گمز کہ چانی بیست خطر چانی مبعوث گسن خطر حضر شد دعا کرمت پنن دست دراز کرمی دامن پھالائمی رب العالمین سندس دربار سندر توحید کے علم بردار خلیل الرحمن علی نبینا علیہ السلام دعا کیا چھو کرمت ربنا وبعث فیہم رسولا ربنا ایسان ربا ایمان ربا وبعث فیہم رسولا یت قوم سوزن یموی اندر پنن طرف اخ رسول علیہ الصلوۃ والسلام چھو رب الاول یت قوم سوزن یموی اندر یموی انسان اندر کیا اگر ملائکہ اندر رسول آسے ملائکہ المقربین نہ کھون نہ چون نہ کماون نہ خرچاون نہ خاندارن نہ عیال نہ ہمسائے نہ رشتہ دار کہیں معاملہ نہ یمو ساروی چیزوں نش منزت مبرت حمید رب العالمین مگر اس انسانن چھ ہم ساری معاملات کماون عیالس خاطر کھون چون زندہ روزن خاطر کوشش محنت مشقت مختلف چیزوں لحاظ اکس انسانن ضروریات یمن ہند مطالبہ حضرت ابراہیم علیہ السلام چھ دعا کرن ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ مش حضرت ابراہیم کیا کر دعا رسول اکرم صلی اللہ علیہ وسلم متعلق رب العالمین یم قوم کے لوکن سوز یوی اندر یہد خاطر پن طرف رسول علیہ السلام یتلو علیہم آیاتک یس من چان آیات کریمہ بوزنائے یمن آیت کریم ہن ہن پیغام یہ نصیحت اس من چان طرف چان آیات ہشنائے یہ گئی احکام اس من چان آیات ہشنائے چان نشانی واضح کرے یمن آیات کریم ہن ہن تلاوت کرے یتلو علیہم آیات ویعلمہم الکتاب والحکمہ اس من چان کتاب ہن علم تو حکمت ہشنائے
اکھشنایک آیا تمن پڑھ چن آیا دوم ہیچنایک ویعلمہم الکتاب ام پت دیکھ ام کتاب ہند علم تو حکمت تریم چیز بڑ اہم نقطہ ویزکیہم رب العالمین یم قوم کے لوز لوکن سوز یموی اندر رسول ویزکیہم اس من کردار سازی کر اس من تزکیہ کر اس من چانے عذاب و خوف تو بیم دی ویزکیہم انک انت العزیز الحکیم رب العالمین بے شک شوس غالب طاقت وول حکمت وول بزرگی دانائی وول رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انا دعوت ابراہیم میانے امتی بشتے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سن دعا اور بے کی طرف جو رب فرماون اچ کائنات کے مومنن مسلمانن منت اذ بعث فیہم رسولا کہ میں کر یم وی اندر یہند خاطر اخ رہبر تا اخ وتہاوک مبعوث محمد رسول اللہ نسبتی طور اس اعلی حسب نسبک مالک رسول اکرم صلی اللہ علیہ وسلم اعلی حسب نسبک مالک اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم اخ مشہور حدیث مبارک اختصار دم بتا اشار فرموخ ان اللہ اصطفى کنانۃ من ولد اسماعیل اللہ رب العالمین چوین اولاد اسماعیل علیہ الصلوۃ والسلام اندر کنان وے پت کورن واصطفى قریشا من کنانہ ان کنان اندر چون چنون قریش تھود خاندان قریش اندر فرمان واصطفى قریشنی قریشن بنی هاشمن یمو قریش اندر چورن بنی هاشم بنی هاشم اندر واصطفانی من بنی هاشم اور بنی هاشم اندر چورن یم کائنات خطر آخری رسول محمد رسول اللہ نسبتی اعتبار تی اس اعلی حسب نسبک مالک محمد رسول اللہ اور سانی خطر اللہ رب العالمین فرماون تہند خطر شی احسان اللہ تعالیٰ ہن دتی صحت اتت ونی نے مے کور مے احسان اللہ تعالیٰ ہن کری دنیائی اعتبار آسود حالی عطا اولادن ہن نعمت مالی آسود حالی مگر اتت ونی نے مے کور مے احسان مگر یہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن تذکر یت کائنات اس بوون سوچ ونن کائنات کے انسانو مسلمانو مومنو ہس کر جو یہ ذات مبارک مبعوث کر فنن آخری پیغمبر بنائیت رب کائناتن محمد رسول اللہ ات فرمو رب کائناتن لقد من اللہ یہ چھو میان طرف منت لہذا حس کر جو امی ذات مبارک ہا سندن معاملاتن اندر روزو بڑے حساس کیا جی مشہور آیت کریمہ فرمو ما اتاکم من رسول فخذو یہ رسول علیہ الصلوۃ والسلام تہ دیو ترٹ جو وما نهاكم عنه فانتهوا يمنشن منح كرنو تمنشن روزو باز يمون رسول عليه الصلاة والسلام تهي ديو تم كهدن تم فرمو ما ينتقو عن الحوا رب العالمين امس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم متعلق فرماوان اچن پنن نفس پننس امت اس کا چیز یون ماننون خطر مجبور کرن اچن شریعت اس متعلق احکاماتن متعلق پنن زبان پنن من پنن دماغ کا فاصل صدر کرنے کی کوشش کر ما ينتقو عن الهوا ان هو الا وحی یوحا یہ تی باون کائنات یہ تمہ چیز تعلیم دون پنس امت اس کی سا نازل وحی اند صورت اس اندر کر ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه پیغام ربی الاول کیا چھ اس سانی خاطر چھ مسلمانن ہن جس کلمہ چھنا یہ کلمہ چھ اس یمی ربی الاول پیغام ہشناون مسلمانن ہن کلمہ کیا چھ لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ یہ چھ توحید یہ چھ کائنات عظیم المرتبہ کلمہ اچھ بعض احادیث مبارکن روایتن اندر آمد افضل ذکر لا الہ الا اللہ یہ عظیم ذکر یہ عظیم کلمہ کہ کہاں چن عباداتن ہند حق دار کنسی حکم نے الہ ونیت معبود ونیت یت کائنات اس اندر سوائے حضرت اللہ
سوی چھو سون مالک و مختار علماء کرام فرماون دبن یم انسان لا الہ الا اللہ پڑ ام پت یس یون و دویم کلمہ چھو سو محمد رسول اللہ یم انسان لا الہ الا اللہ پڑ توحید مون اللہ تعالی سن کنر مون اللہ تعالی سن یکتائی اپناون مگر مونن انک دویم کلمہ محمد رسول اللہ مانن کیا گو مانن کیا گو ٹائم چھنا تیزی سان چلن تمہیدی کلماتے چھ تو وقت مکلیو خود بو مانن کیا گو وچ مانن ما گو یہ اس کرو تم چیز رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند ذات مبارکہ ہس کن منسوب یم سی زن اس پننس دلس ٹھنڈک پی تو خوش گژھو ما گو مانن بلکہ یہ پیغمبر چھ چھ مانن تت پے یت پٹھ یہ ماننک حکم سے کرو ذات پاک حضرت اللہ یہ پیغمبر مانوہن مگر مانوہن کت پٹ اللہ تعالی فرمون قل ان کنتم تحبون اللہ فتبعونی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرز پنس امت اسواز فرماو خروب چو فرماون ان کنتم تحبون اللہ اگر تو اللہ تعالی سے محبت ایک دعوی دار چھو بلا لحاظ مسئلہ کو جمع مچھ مسئلہ کی باز مومنو مسلمانو اگر تی امی چیز دعوی چھو کرن کہ اش محبوب ذات ذوالجلال حضرت اللہ اش رب ٹوٹ رب کیا چھو فرماون رب ٹوٹ آسن خاطر چھو مانن تہی نبی صلی اللہ علیہ تی گو لا الہ الا اللہ اللہ کس کلمس پات چھو دویم جوز این کلمہ مبارک اکس گو محمد رسول اللہ چشی توحید اپنا ہون نظر تل تھیزن محمد رسول اللہ چشی نماز پارن نظر تل تھیزن محمد رسول اللہ چشی زکاة دین چشی ماہ رمضان اک روز در روزن سیام درن نظر تل تھیزن محمد رسول اللہ تچی حج بیت اللہ کرن کت پٹ کرخ نظر تل تھیزن رسول اکرم صلی اللہ علیہ اختصارا زندگی ہندس ہر معاملہ اندر چاہے زندگی اندر خوشی خور آسا چاہے چانی زندگی اندر شر تکلیف مشکلات آسنا ہر ایکس معاملہ اندر چھ مطالبہ محمد رسول اللہ یہ پیغام رب اللہ نبی مانی ہن مگر مانی ہن کت پٹ یت پٹھ ہے چگا چھ خوش یت پٹھ ہے مگا چھ خوش نا یہ نبی ما مگر کائنات اندر ال وچھو نا یت پٹھ نبی ماننس پٹھ چھ نس مزہ لگن کی کیا چلے اس نبی مان ہن رب سند حکم اعتبار تل کتا سو شر کرن و تل کتا دمو اس ایم سی نبی اسنا دستگاسا خاطر نماز اندر پڑھن یا کن عبود و یا کن استعین نماز ہن سلام پھرت نبی اس آلو ولی اس آلو بزرگ اس آلو پیر اس آلو تیا رشمال اس آلو پھلن پھلن بزرگن آلو یلی اس نبی مان ہن رب سن پائے تیل کت کرو اس بدت نبی سن اس ناو اس پر تیا یلی اس نبی مان ہن تت پڑ اس مان نک مطالب کر رب العالمینن تیل فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ترکت فیکم امرائی میانے امتیو مترے تائی کن زی چیز زی حکم زی امر امرائن سے گئی تسنیہ مترے تائی کن زی حکم بے کس روایت اس اندر فرمو ترکت فیکم شیعین دویو حکمو پاتو انک مترے تائی کن زی چیز ترکت فیکم سقلین بے آخ روایت فرمو میانے امتیو مترے تائی کن زی وزندار چیز اکیس روایت اندر چھ امت کلمات احدہما کتاب اللہ ایمو دویو چیزو اندر چھو اخ چیز سگو اللہ تعالیٰ سن فرمان سگو کتاب اللہ رب سنز کتاب ہوا حبل اللہ یعنی امتیو مسلمانو یاد تھے جو یہ چھو رب سنز رز اچھا پڑھن واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا مومنو مسلمانو یک جٹ گشت گشو جمع اللہ تعالیٰ سنز رز مضبوطی سان تھپ کرن خاطر بے م گسو تفرق بازی ہن شکار سفن اگر وسط چ برو برو پکو یا پر تھوڑا وسط وسط کرو برابر تاکہ
پدوین مسلمانن مل جائے اگر نہ جائے تیل چھ ہر کنے الحمدللہ جگہ کافی پریشان گژھنی چھن ضرورت فرموک میانے امتی متری تہ کن ز چیز وش کیا دین چھ رب الاول مگر اس کیا سمجھ اس اس تہ سمجھن یہ سمجھ رب الاول کس پیغامس حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مگر اس کیا سمجھن مسلمانو نوجوانو بزرگو ماجو ہمشیرو اس کیا سمجھن اشوس ربی الاول پیغام کی سمجھن یہ سمجھ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مگر اس کیا سمجھ اچھی اس رات اس روزن نبی یاد آئے کتھا تے گئی کتھا وچ از مش رات اس نبی یاد تھاون پیغام یہ نبی چے زندگی ہند ہر معاملہ سندر یاد تھاون چے ربی الاول مطالب تے چے گھر سندر خاندر ایم سات تھئی جن نبی یاد تے چے وراثت باگراوین ایم سات تھئی جن نبی یاد تشی پنن اولادن درمیان انصاف کرن کوڑ تو لڑکا اسیت ام سات تھزن نبی یا تشی ہمسایا ست معاملات ام سات تھزن یاد محمد رسول اللہ ایمو فرمو مکر جبریل علیہ الصلوۃ والسلام ہمسایا اس متعلق تو تاکید ام سندن حقوقن ہن مگو خدشے کہ جبریل علیہ الصلوۃ والسلام گوسن یوانن کے ہمسایا سا چے وراثت حقدار بنمو ذات پاک حضرت اللہ یہ خاندارن ہند معاملہ نظر تل تھزن کت اس پن خاندارن ست محمد رسول اللہ تھی لین دین کاروبار تجارت ہن کن معاملات نظر تل تھزن محمد رسول اللہ فرموک میں تم ز چیز تہ کن تم چھو اخ چیز احدہما کتاب اللہ اخ چیز چھو تس من اللہ تعالی سنز کتاب ہوا حبل اللہ یاد تھزو میانے امتیو یہی چھو رب سنز رز فمن تبعہ کان علی الہدا ومن ترکہ کان علی الضلال کیا فرمو فرمو کہ استاد کلام مبارکہ ہس اتباع کی فمن تبعہ یہ میات کلام مبارکہ ہس رب سنز فرمانس اتو وحی ہندس نظامس یہ انسانن تابع داری کر کان علی الہدا سچو ہدایت اس پہ سچو ہدایت یافت یہ زبان مبارک محمد رسول اللہ یوس انسان اس کلام مبارک اس اتباع کرن وال بنو پنی زندگی ہند ہر معاملہ سندر اپناون وال بنو عملاون وال بنو کان علی الہدا ون تم دنیا تم سم گئی ڈیلی میں تم گئی گمراہ تم گئی منکر دنیا حک ونن کرن کہیں کیا جوڑ چھ زمانت از زبان درفشان محمد رسول اللہ فمن تبعہ کان علی الہدا یہ مت کلام مبارک ہس کیا جی کلام مبارک چھ تیل آمد یل کائنات رب العالمین ان محمد رسول اللہ ومن ترکہ کان علی الضلال یہ می اللہ تعالی سن فرمان رب سن کلام اللہ تعالی سن احکامات ترک کر رول آؤٹ کر زندگی اندر من چاہے زندگی گزارن یم سات یہ خوش گو است کرن مونین تم گائیڈنس تم تعلیم مبارک یم نازل کر آسمان پر ذات پاک حضرت اللہ ومن ترکہ کان علی الضلال یم یہ ترک کر پن زندگی اندر تمس یہ نہ واسطے کیا اس تمس یہ نصب آست کیا اس تمس یہ ذات آست کیا اس ومن ترکہ کان علی الضلال یمی کلام مبارک یمی احکامات ترک کر سچو گمراہی اندر زلالت اس اندر چھو پیغام ربی الاول فرموک ترکت فیکم امرائی میں نے امتیو باعث تحکن ز حکم ہے لن تذلو وچ زمانت کیا وچ بشارت کیا وچ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن ضابط کیا چیت کائنات اس فرموک ترکت فیکم امرائین میں ترائی میں اتاہی کم زو حکم لن تزلو گوڑ بوزیو امیچ افادیت اہمیت میں نے امتیو زلیل نہ گسیو نہیں میں نے امتیو خجل خار تو رسوہ نہ گسیو نہیں کائنات اس اندر بلا لحاظ مسئلہ کو ملت مسئلہ کو جماعت مسلمانو یمن دون حکمان ہز تابع داری کرنس اندر فائدہ وی ون کوئی نہیں من دون حکمن ہز کیا چھ اہمیت تے فادیت گڈ فرماون لن تذلو گمراہ گچھو نہ ذلیل گچھو نہ کھجل خار گچھو نہ
لطمون غسمن مسلمانو کائنات سندر ما انتمسکتم بهما کتاب الله والسنتی يل مضبوطی سان من دنمیانن حکمن يل مضبوطی سان من دن چیزن تھپ روجو کرت یمو دویو چیزو اندر چھو گڑنک چیز کتاب اللہ اللہ تعالی سن فرمان رب سنز کتاب دویم فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہن سنتی دویم چھو میون سنت دویم گو میون طریق يل من دن چیزن ہنز تابہ داری اتباع کریو يل يم زي چيز پنن زندگين اندر اپنايو عملايو پھلايو واد کیا چھو لن تزلو زلیل گسون گمراہ گسون لت مون گسون کائنات اندر اللہ تعالی رچن رسوائی گسون کائنات اندر ی چھ پیغام رب الا ی چھ رب الا ولن دین دسمس کائنات رب العالمین يل مبعوث کر یت رت اندر محمد رسول اللہ مگر اس روڈ بدل چھ پچ میڈیا ہس پٹھ لوک کرن لکھ لہذا چھ احتیاطن تو سمجھو انشاءاللہ اس اس تس پٹھ رٹن یہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ات پٹھ یہ روڈ صحابہ کیا تم اس زندگی ہندس ہر کام تس پٹھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس با کت مانن و بیس اعتقاد امس پیغمبر اس متعلق امت مسلمہ اس مسلمانن آسن گئس سو گئی ساسم صحابن ہندس اعتقاد اسما ویسے پنن اعتقاد ما گڑا ویس حضرت بلال رضی اللہ تعالی عنہ آو صحیح حدیث مبارک اندر چھو ایک دو آو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس خدمت اندر مگر چشمن اندر اوش ہے کشر پڑ گو ودن ودن آو حضرت بلال رضی اللہ تعالی فرمو ہس ما یبکی کا اے میانی یارا اے بلال رضی اللہ عنہ سو کیا اس ودن دون موج حلشم بے ہدایت یا رسول اللہ موج حلشم بے ہدایت ماجن حل شمن ہدایت وش اولاد صدب گیہ زا اگر ایسے مول دین نش دور اومت یا توحید نش دور یا تم سندس علم اسنا اندر نا اومت یا توحید تم سنو ونن اومت صدب گیہ زا اللہ تعالیٰ سندس دربار اسندر پت خور اس اوش پنن اہل خانہ ہن پنن اولادن پنن رشتہ دارن ہند ہدایت خطر ودائی زا اس تج لڑائی کرنی مالس نالس تھا تو سنو نبر چھ مشرک تیا دوبنس میں نہ چھن ماج ہدایت یا رسول اللہ ونے زو سہلی تم چھن ہدایت سرس نو مان مگر عزاز کرتم گستاخی عزاز کرتم تہند ذات مبارکہ اس خاطر غلط زبان استعمال وش صحابی اس کیا چھ گر کہ چلے اس نو ونیا ودن ودن در خدمت محمد رسول اللہ عزاز درائی تم سن زبان نازیبا الفاظ تہند شان اقدس اس خلاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یور چھ کائنات پیغمبر رسول اکرم صلی اللہ علیہ وسلم صبرک مجسمہ صبرک مجسمہ اللہ تعالی رچن بے ادبی نہ اللہ تعالی رچن تیزر نہ دپن چھس گوبرا ون کیا چھ گیسن وچھ کیا چھ پیغمبر مان ات پٹ ربن ماننک مطالبہ کوروی ات پٹ صحابو یہ پیغمبر مون یل اس ات پٹ یہ پیغمبر مان ہون ضرور چاونا اس پگہ پن دشت مبارک حوض کوثر تریش محمد رسول اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ ون رسول اکرم صلی اللہ علیہ وسلم میانی ماجہ کر ہدایت یعنی ہدایت کرن واجن ذات چھ ذات پاک حضرت اللہ حضرت بلال رضی اللہ عنہ وسمنن ون کیا چھ یسن فرمون فد اللہ ان یهدی ای میانی رس ای میانی پیغمبر صلی اللہ علیہ وسلم بل چھ سنن میانی ماجہ ہند ہدایت خاطر کرتو دعا پیش پروردگار میانی ماج ہند خطر کرتو دعا کیا جی تہند دعا حس اجابت تھم ذات ذل جلال حضرت اللہ یہ گو پیغمبر مام اس پیغمبر سند شان اندر مبالغہ آرائی کرن پت پنس پانس یہ احساس دون کہ اس محبت کرن رسول اکرم صلی اللہ علیہ آخری کلمہ چھ امی خطبک فرموک میانی امتیو بسو پرانن حوض کوثرس پہ انی فرضتکم علی الحوض مشو پران حوض کوثر اس پہ کیا جی مش اللہ تعالی ہن یہ اعزاز دتمت انا اعطیناک الکوثر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں از کر میچ حوض کوثر عطا
پگہ کائنات کن تمام انسانن یمن جنتس داخل گژھن آسہ تمن چھ گڈ لازم تمن گژھ پنن دشت مبارک امی حوض کوثر تریش پیالہ چاون محمد رسول اللہ فرمون جماعتا جماعتا آسہ یون تم آسن رٹن اتیت حوض کوثر تریش دام امہ پتہ آسن نیرن فرموکھ امہ پتی اکھ جماعت بہ پرزناوکھ یم کت پٹ پرزناو فرموک پرزناون پن امت قیامت کے دوہ میدان محشرس اندر یہند اعزائی وضو آسن چمکن تو وضو اندر تان چھلن چھو نڑ چھو چھلن بت چھو چھلن کھور چھو چھلن ام اعزائی وضو آسنو پگہ نپ نپ کرن برزلن فرموک پرزناوکھ امن پرزنائے رسول اکرم صلی اللہ علیہ وہ یمو آسن نماز پجمس دنیا اندر یمو آسن وضو کرمت دنیا اندر وار سمجھ دو حکم کفر لگاؤن بغیر یل نس آج سمجھو پت کس سمجھاؤ فرمان یمن تو مے درمیان یہ پرد حائل بہ کر رب العالمینس عرض بہ دس ربا یم مین امت بہ سکم پہچان یمن تو مے درمیان کیا آئی درار یم کیا آئی مے نش دور کر رب العالمین فرمائم انک لا تعلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنا معلوم یل تہی تہذ ذات مبارک دنیا اندر درائے تم پت کیا کور یمو تہندس علمتس دینس تم پت کت کت چیزس بنو یمو محبت تم پت کس کس چیز کور یمو محبتس اندر داخل انک لا تعلم ما احدثوا بعدک یا بیکس روایتس اندر انک لا تدری ما احدثوا بعدک تو نہ چھون معلوم تہند نیرن پت کس حال کور یمو تہندس پیغامس سے تہندن فرامین مبارکہن سے رب الاول پیغام چھو قل ان کنتم تحبون اللہ اگر تہ رب سیت محبت کو دعوی چھو کرن رب چھو فرماون تمیش کہوت تو دلیل چھو فتبعونی تابہ داری فرما برداری زندگی ہندس ہر معاملس اندر پکیو پت پت محمد رسول اللہ رب العالمین دین اسی تابع دری کرنو توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین